پريم سان چئو شري رام. جي نه انهي پاسي سائين ٽيئونرام روحاني راڳ آيو پنهنجي روح ۾ ان پرماتما کي ريجهائڻ لاء ڳائبو يا پرماتما تو راڳ ڳايو هو. تو راڳ ڳايو ٿي راڳ لاء ۽ ايشور جي انوراڳ لاء تو راڳ ڳايو ٿي ويراڳ لاء. ويراڳ جي واسطي سائين ٽيئونرام مهاراج ڳايو ته ويراڳ هجي دنيا ۾ راڳ ڳائجي دنيا جي پاسي کان ويراڳ هجي پوء وري آنند هڪڙو اچي به ايندو آهي. پوء پرماتما ٻڌندو آهي. هڪڙي دفعي راڳ منجهي پيا ڪوئي غلط سلط پيا ڳائين ماڻهو ڪوئي ڪيئن پيو ڳائي ڪو ڪيئن پيو ڳائي. پوء شنڪر ڀڳوان کي هٿ جوڙي وينتي ڪيائين، مهاراج راڳ ڳاء تون، ڪنهن جا ٽنگون نڪري آيون آهن، ڪنهن جي نه ڦلڪو ڪيئن ڇوڪري نئين ويليندي آهي، ٽنگون ٻانهون ڪڍندي آهي، هندستان پاڪستان جو نقشو ٺاهيندي آهي ته راڳ به ائين پيا ڳائن، هاڻ به راڳ ائين اونڌا ٿي ويا آهن. نوشاد کان هڪڙي دفعي پڇن پيا، چيائين ڇا سڄو سنگيت جو وڃي ستيا ناس ڪري ڇڏيو آهي ماڻهن، الائي ڪيئن ٿا ڳائين، ڇا ٿا ڳائين خبر ئي ڪانه اٿن. ڇا ٿا ڳائين اها خبر ڪو ڳائين ٿو سٺو ٿا ڳائين ٿا برابر ملائي ڪري پر ڇا ٿا ڳائين اها ئي خبر ئي ڪانهي ائين ڪيئن ٿيندو آهي جيڪي ڳائجي پهرين خبر هجي هي ڳايان ٿو اهو ڳائي نه هڪڙو پينٽر آيو چيمانس ته هي ٺاهه چي مين ايڪ چيز بناتا هون دوسري ويسي ميري سي نهين بنتي هي ڪيون مين ڪوئي حساب رکتا هي نهين هون ڪيا بنانا هي يه ميري ڪو نهين ميري گرو ڪو معلوم هي ڪيا بنانا هي پهلي وو سوچتا هي ڦر بناتا هي مين تو ايسي هي کينچا تاني ڪر ليتا هون لڪيرين کينچ جاتي هي. ائين ڪيئن ٿيندو آهي؟ پهرين ماڻهو ڊسائيڊ ڪري تنهن کان پوء هلي ائين ٿيندو آهي نه. ڪنهن کان هڪ سنت کان پيو پڇان مهاراج ڪيڏانهن ويندين؟ چيائين جدھر آيا ادھر چلا جائون گا. ائين ڪيئن ٿيندو آهي؟ اڙي پهرين سوچ نه ڀائي دليء ويندين ڪي بمبئي ويندين ڪي احمد آباد ويندين جهڙي پاسي وڃي انهي پاسي جي گاڏي ٽڪيٽ چيائين جدھر آيا ادھر چلا جائون گا ائين ڪيئن ٿي سگهندو آهي؟ ته راڳ ڇا ٿا ڳايو اڄ خبر ئي ڪانهي. چي پهرين خبر ته پئي ڀئي ڇا ٿو ڳائي ۽ ان کان ويراڳ ڪري دنيا جي پاسي کان انهي پرماتما جي ويراڳ لاء ڳائجي ته پوء وري.